Bonjour tout le monde et merci d'écouter la chaîne Casa Or. Mes chers compatriotes marocains, notre grand compatriote Boone a rencontré dernièrement à la Mouradia le secrétaire d'État américain Anthony Blinken. Et ce fut un grand spectacle. Alors, je vais essayer de vous raconter comment ça s'est passé, mais brièvement, car son entrevue, ou plutôt son grand oral, a duré 22 minutes. C'était un véritable monologue. Tout au long du monologue, Anthony Blinken était comme ceci. Alors voilà, je vais vous le raconter maintenant. Bonjour, monsieur Anthony Blinken, comment ça va? شوف قبل ما نبداو مسيو انطوني بلينكن غادي نجي معك الصراحه انا ما غاديش تخلعني بهذيك لا ميزون بلانش لا سي اي لو اف بي اي لا نازا شوف حنا عندنا المراديه عندنا الشنقريحه عندنا لاين بي لارمي لا بلو كروند دو موند الوغ سكي في انا وياك نو سوم ديغال ايغال عندك كي تحب نتايا زعما Dawa le master. Ouana, je suis le petit poussé. Je ne suis pas le petit poussé. Ou d'ailleurs, tu sais quoi, monsieur Anthony Blinken? Faut que je te mette tout ce qu'il y a. Hein? Hum? 4 juillet. Yak. Ouana, faut que je. 5 juillet. Palbal. Et à la cabal de décalage horaire, il y en a une journée de différence. Mais sinon, c'est la même heure. Même jour. Qu'est-ce qu'il y a? Oh, le 4, le 5, le Kida, c'est 2 siècles. Qu'est-ce qu'on a foutre, 2 siècles. Et que moi, le 4 et le 5, je suis un peu plus de temps. C'est Israël ou Kibir Chadk Blam Kibesh Mizouf Nino Stin Nalish Dina Stikla Hint Sabaki Katardas Bag Oh Nino Stin Oh Marc, chef, monsieur le secrétaire d'État américain, je suis en train de dire que la population est de 30 ans. Et je suis en train de dire que vous êtes un jeune. D'ailleurs, tu sais quoi, monsieur Anthony Blinken, انا راني موجد باش نعطي السلطه اللي جات ايوا اذا كنت برهوش بحالك كتحكم امريكان حتى حنا البراهج ديالنا يقدروا يحكموا الجزائر مسيو انطوني مسيو تبون شنو باغي تعطي السلطه للبراج تاع اسكت هكا نغمق عليه تماك فانتي البشر المهم حدي راسك تبون شكون تكون شوف تخوف فوق راسك خديني بينو وبين بلينك صافي يلا المهم شتي انطوني انا بحالي بحالك انت برهوش وش هاد السلطة وانا كنعطي لي جون السلطة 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 ماشي السلطة علاش نقول قلتي السلطة قولو السلطة بغيت نقول السلطة السلطة انا لي جون نعطيهم السلطة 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 المهم فهمتيني انطوني سي بلينكن بغيت تعرف شفت انا في الرئاسة ديالي عرفتي من هاي دات لا كومبان بريزيدونسيال كنت الوحيد يا سي انطوني اللي قلت لهم اي حاجة انا غنقولها لكم غنديرها كتابين باش من سالي الماندا ديالي تحاسبوا معايا قولي هادي درتيها هادي ما درتيهاش هادي درتيها هادي ما درتيهاش كاع هاداك الشيء اللي قلت لهم وكتبتهم درتهم يا سي انطوني انا لابيرات بون اي حاجه اللي كنت نتمنى نديرها للجزائر ونديرها لهاد لي جان نفذتها تبون والزيت والطحين والسميده وزيت كيفاش الطحين وزيت قلت له كاع الحاجه غتنفذها تنبر عندنا مشاكل مع الزيت وداك الشيء شوف تخوف سوق راسك تخوف سوق راسك البشر ديالنا حنا خصو يطوحوا خصو يتلاها شويه في عقلو بقى عليه يفكر شو شويه بدا يتفتح دماغو باش نيتي اذا جا شي جيل جديد ديال الملكين يهضروا معاهم بقى يهضروا معايا على الكرش او ما شبعوش شوف كيفاش كنهضر مع السيد بغيتي لي جون يبقاو لهيني في القص
ديها في راسك نتايا. المهم باش نعطوني بلي كنسمح ليها تخينا راه كيسد عليه بزاف. المهم نسى الزيت وداك الشيء والطحين، انا حاجه واحده اللي بغيتك تفكني منها يا انطوني بلينكن، حاجه واحده كنطلبك منها، ما نطلبك حتى شي سيرفيس، سيرفيس واحد، المروك. المروك يا انطوني المروك، فكني منو، اعطيني شي حل باش نتفك مع هاد المروك. فك انطوني عندك انا هاد المروك يجنني جنني جنني جنني، كي غنديرو معاه يا انطوني كي غنديرو معاه؟ راه مسد عليا قبي، قبي مسدو عليا، عرفتي 62 فرع راسي عندك كيتحرك بان راني مضاد مع المغرب على الصحراء ولا لا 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 شكلو عرفتي راه عطاونا طريحة في 63 ايه مسي بريزون ما تقولش عطاونا طريحة ياك حقرونا لا ياك حقرونا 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 هادشي اللي قال بن بلا ايه ولكن ما تقولش بعد هكا لونطوري يمكن الناس راه كيتسنتو لي شنو نقولو قولهم بان رجعتي تندوف رجعتي بالشهر ايه الو عرفتي يا مسيو انطوني بلينكن واخا المروك حقرانين المهم راه قالها بن بلا المهم واخا المروك حقرنا وجاب الدبابات والهليكوبتر شي ماتوا 58 شهداء رجعنا كاع الاراضي ديالنا واخا هو اكسبانسيونيست المروك تحابوا بان المروك غادي يحقرنا ويدينا الاراضي اذا حنا رجعنا تندوفو بالشهر اذا شنو اذا حنا بزراوت جينا على المروك دونك داكشي اللي كيحكي الملك ديالهم بان عطاونا طريحه غير الكذوب القضيه ديال حقر وحقر بن بلا ديك النهار كان كاين شي جوان ديال المروك جوستومون راك ديما كيسيفطونا الحشيش هادشي علاش حنا الرئيس ديالنا بشكل حقرونا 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 ما هو ما كاسوش كاع يقول لك الهضره واش عباد الله حنا رجعنا الاراضي ديالنا قلنا حقرونا حقرونا هذا ماشي فليب عرفتي يا مسيو انطوني بلينكن انا ما فهمتش هاد المره هو الوحيد اللي ما كنتفاهمش معاه في داريشو توانسة هما أصدقاء ديالي نموت على توانسة نفس التفكير نموت عليهم موريتانيا مسكين ضعيفة ممكن نسلك ولكن هاد العافية في المالي في النيجر في ليبيا عرفتي لي ميرسونير باغتو حتى الفاغنير كاين شوف متقولوش الفاغنير انت اللي جبتي الفاغنير للمالي أنا جبت الفاغنير فين انت مين كاين المهم انا نغمق عليه نقول له بان كلمه سنه ودخل فيها فاغنا باش يا ربي انا تانا ما دخلش في السيرك هذا شوف ثق فيا الفات مع البشر و مسيو انطوني بلينكن سافي انا جو شوف بلينك ياك تجمع ياك غنهضر معاك كل صراحه جو تبري اكور و فيغ القلب ديالي غنعطيه لك ونفتحو لك و تقرا شو كاين في القلب ديالي انا الصراحه هاد التريكي اللي كان في الساحل ما فهمتش كيفاش جا هادشي ما فهمتش كيفاش بدا كيف تسلط علينا هاد المصيبه الكحله والله العظيم يا بلينكن مع فراسي ما يتعاود كنت ناس فقط قالوا لي كنا الروين كاع في لي فرونتيير باش بدا هادشي الله اعلم تبون ما تقولوش ما عرفتي شي انت هو الرئيس اللي خصك انت هو الواحد اللي خصك تكون عارف على كلشي تقولوا انت ما فهمش وعي باش نبين ليه بان انا ما داخلش في مع الفاغنير ومع القوى ديال ليبيا وديال مالي تشاد ياك عارفنا حنا اللي داخلين في هاد الروينه هادي دوخ ديما دوخ البشر فهم شويه فهمتي يا مسيو انطوني بلينكن انا قلبي صافي اي حاجه نقولها لك يا بلينكن انا رجل معقول جو فو بار سيريو يا مسيو بلينكن عرفتي مسيو بلينكن باش تعرفني انا Je suis un président qui travaille pour son pays. J'ai des grands projets pour la grande Algérie. Imaginez-vous, le port d'Alger sera le plus grand port d'Afrique. D'ailleurs, vous savez quoi? J'ai construit un réseau ferroviaire. Le ferroviaire, comment on dit? Ferroviaire ou la ferroviaire? Là, moi, train. Train, il douce, ska. Man bachar, dzer. Afti, chère fille, aïe, Anthony Brick. Man bachar, dzer, train. 900 كيلومتر هذه انا قوي لا فورس دو فراب 900 كيلومتر ديال الترين يفرفر من الصحراء لبور ديال الجي تبون ما تقولوش 900 كيلومتر يقول له بشار زيرو كان معاش وقع في جال بشار تقول له 900 راه بحال قلتي
جوج مدن صغار في امريكا، عرفتي تبارك الله شحال امريكا فيها، انت دابا على 900 كيلومتر بقيت تحكي لينا. شوف انا عارف اش كندير، 900 كيلومتر راه نمره كبيره، 900 راه قريب ال 1000. اسكت اسكت ما تعرفش سق الهضره. مش عطوني بلينكين سمح لي هذا المبرزيت هذا راه كيف فليبيني، عرفتي شنو باش نوريك بان انا عندي دي كران بروجي مسيو انطوني بلينكين. عرفتي مع هذه الازمه ديال الاوكران وروسيا مباشر كيطلب على الزرع، انا غادي نفك المشكله لو المغرب اي لافريك سبساريان بالقصوص. وي عندي واحد البروجي اغريكول، غادي ندير 30 مليون دو طن ديال لو بلا. وي غادي نحيي لاغريكولتور، نحييها صح. عرفتي حنا اون ا بيزون كو دو 9 مليون، دونك شحال غاتجي؟ 21 مليون طن ديال لو بلا. غنسيفطو للمروك، تونس، ليبيا، مصر، وليشات لافريك سبساريان. حنا نوكلو لافريك. علاش با فراسك شا انطوني؟ كتقني ياك؟ شوف تبون ما تبالغش بزاف. علاش ما سيتي با كونفيكون؟ المهم عرفت شنو هضر له على اسرائيل باش ينسى هاد الموضوع دغيا، خاطر هادي راه فريمون ما داش. غنقول لك راه شفتو في عينو راه ما داش. قلت له غتوكل افريقيا واش تعرف شوف هاد الرئيس خلينا نحترم ما نزيناش. لا قلت له هضر على اسرائيل. انطوني شوف غنقول لك قضيه على قضيه ديال اسرائيل. انا ما عنديش المشاكل مع اسرائيل، ما عنديش مشاكل مع اسرائيل. انا داير لو بروبليم ديال فلسطين بحال ديال الصحراء تماما، دو زوكيبا، واحد مستعمر فلسطين وراه مستعمر الصحراء بحال. دابا انا عندي ما عنديش مشاكل انا مع اسرائيل نهائيا نهائيا. باش تبون كيفاش انا كنت كنهضر على اسرائيل كنقول نقولوش ما عنديش مشاكل معاها. انت يلا كنت كتقول للمروك عاش مطبع ودابا تقول له ما عنديش مشاكل مع اسرائيل. اذا انت سكير ما عندكش مشاكل مع اسرائيل علاش كتقول للمروك راك مطبع ونوض الحيها؟ شوف المروك مروك، اسرائيل اسرائيل. فهم عيق يا راس البريق عيق، خلينا نهضر وغتفهم الفيلم كي غادي يساعي. تصمت مسيو انطوني شوف غنقول لك حاجه، انا نموت ونفنى على اسرائيل على شرط واحد، اذا عطاو فلسطين شويه الارض ويعطيهم هذيك جيروزالم، يعطيهم واحد الدرب صغير نسميوه جيروزالم اس وصافي وكلشي يتحنى. انا نعترف باسرائيل، يعطيهم شي حاجه ودرب جيروزالم. راه الملك تاع السعوديه راه كان عطاه هذا الطلب، قال لهم الا اسرائيل اعترفت بتميتو فلسطين في لي فرونتيير ديال قبل 67 كاع الدول العرب غادي يقبلوها. صافي دي كوا نو سوم انكلي باسكو نو سوم مانبر دو لا ليغ عرب سانت اوليمبيك. تو فوا جو ني ريان كونتر اسرائيل. دونك عرفتي راه ما تفلاش مع اسرائيل، ما واحد يكون معاه مزيان. دايوغ شتي شو وقع لي فينك؟ لا وعطا نهار ان بروشين فيديو ديال دايوغ تخينا اللي راه كيفيلميني سميتو كازورا، غادي يهضرلك عليها على قضية تاع لي فينك. عشتيني منو في البروشين فيديو. المهم هادشي بينو بينك راه سقط الخبر بينا، راه قريب يبوستي واحد الفيديو جديدة. انا مسيو انطوني بلينكين ايكوتي moi je vous aime bien, je vous ai tout raconté. Monsieur le Président, Monsieur Abdelmajid Tebboune, Votre Excellence, ce fut un grand plaisir que d'être parmi vous là à Alger. J'espère que tous vos projets se réaliseront. Et Inch'Allah, comme on dit ici à Alger, vous serez l'un des meilleurs présidents que l'Algérie n'ait jamais eu. That's funny! That's very funny! But it's all right, I couldn't resist, I have to say that. Alors, monsieur le président, bon courage. Vous savez, c'est le film? Oh. Nino et Chine, Trika, on est en Dakar? Ou même pas 20 secondes? C'est tout? C'est le film, Raïs. ستينا راه مشاو فحالهم دايرين ستو بغيتي السرد نخلي لك تسد موراك كيفاش بقيت بحدي. اي وي اي سي انسي كو فيني سو غران سبيكتاكل دو لا مورادية دو رير. الوغ افون دو فينير سيت فيديو جو ولي فينير سور ان بو دومور كار فو سافي سيت هيستوار دو 20 سكوند كو جي سيتي جوست يا كالكو سكوند دو سلا
C'est vrai, hein, si vous écoutez la vidéo, enfin l'audio, vous allez voir que Abdelmajid Tebboune a parlé pendant 22 minutes. Et pendant tout ce temps-là, Anthony Blinken faisait un. Et à la fin, il a dit cette fameuse phrase courtoise que tous les diplomates disent en général quand ils vont rencontrer un chef d'État ou un ministre ou quoi que ce soit. Donc pendant 20 minutes, l'autre il a duré 20 secondes, vraiment ça l'a fait. Et ça m'a fait rappeler une histoire que mon père, l'Arhamou, m'avait racontée, qu'il a vécu à Oujda et que les anciens lui ont raconté. Il était à cette époque-là un peu trop jeune pour assister à ça, mais les anciens lui ont raconté cette histoire qui est totalement véridique. C'était à Oujda, dans les années du protectorat, et il y avait les résistants marocains qui foutaient des bombes un peu à droite et à gauche, et donc il y avait un grand bordel à Oujda. Et il y avait le gars là qui contrôlait Oujda, un général, un résident, je sais pas comment on les appelait à l'époque, était en colère, et donc il s'est réuni... tous les gars qui pouvaient rassembler dans un terrain vague, et lui était debout dans l'estrade, et il voulait faire un speech pour leur dire combien il était en colère en ce qui concerne la situation à Oujda. Et il y avait un interprète avec lui. Un interprète, Zamabesh, l'Oujada, il fait un mot, Shkigou le Krina, Fala Sawaya. Alors, pour vous raconter la chose un peu très rapidement, donc le fameux général français, il commençait à dire « La France vous a tout donné. La France vous a nourri. La France vous a soigné. Et vous, bande d'ingrats, c'est comme ça que vous nous remerciez. Bande d'hypocrites, vous ne méritez rien. À partir d'aujourd'hui, c'est fini toutes les faveurs. Pas de bon, pas de bouffe. Pas de chocolat, pas d'huile, pas de semoule, rien. Ça va être la disette dans la ville de Oujda. Plus rien. La France ne dépensera pas un seul centime pour vous, bande d'ingrats. Maintenant, c'est fini. Vous allez manger que des cailloux, bande d'incapables. » Bref, c'était comme ça pendant une heure. Les menaces, les trucs, ça m'a genre... La France ne sera plus là. Pour les Oujada, sa fille. Alors, quand il finit, il regarde l'interprète et lui dit, après une heure de speech, il regarde et lui dit, « Allez, traduis-leur !» Alors, l'interprète marocain vient, « T'es chauffé avec le bras qui te faut chauffer ?»« Oui, goût de l'homme. Fort-toi. » Alors, le général lui dit, « C'est tout ?» Il dit, « Oui, c'est tout. » Okay, pendant une heure, j'ai parlé, toi, tu as dit un seul mot, ça y est. Ah oui, ça y est, ils ont tout compris. Il y a Didier le Tupoun. Chahoui, blablabla, allez, 22 minutes, j'ai fait blablabla. Oui, Goulou. Nice to meet you, Opera Tabon. Et il aurait pu lui dire même en espagnol, hasta la vista, baby. Sur ce, chers compatriotes, à la prochaine vidéo. Et comme promis, justement, je vais vous parler des raisons de la défaite des Fenech. Et c'est pas une rigolade, c'est vrai. Je l'ai lu dans un fameux journal de là-bas. À toutes.